dans différents domaines tels que la santé et selon des protocoles déterminés. Cet exercice vise l'étude de méthodes de solutions chimiques à partir de et l'étude du comportement des de cette déterminer sa constante d'acidité, transformation spontanée dans une pile. Bien, première partie, synthèse de l'aspirine au laboratoire et étude de sa réaction avec l'eau. Donc, l'acide acétylsalicylique ou l'aspirine peut être synthétisé au laboratoire à partir de la réaction entre l'acide salicylique et l'anhydride, et l'anhydride éthanoïque, en utilisant le chauffage à reflux selon l'équation de la réaction suivante. Donc, ils ont donné l'équation. Très bien. Donc, l'équation de la réaction. السؤال الأول. Donner le nom délimité par un pointillé fermé dans la formule topologique de qu'une des molécules de l'acide salicylique. Bien, donc, premièrement, donner le délimité par un trait pointillé dans la topologie de chacune des molécules d'acide salicylique et de l'acide. Donc, on a les deux fonctions qui sont entourées par cercle pointillé. Donc, on va contient l'acide salicylique et la fonction qui contient l'acide acétylsalicylique ou bien question, citer les deux caractéristiques de cette transformation. Troisième partie, choisir par mes montages expérimentaux le montage utilisé pour réaliser cette synthèse. Donc, nous avons trois, le montage numéro 1, montage numéro 2, numéro choisir pour faire réaliser la synthèse de l'aspirine. Quatrièmement, quel est l'intérêt du chauffage à reflux? Cinquièmement, on va en introduire dans une fiole jaugée N1 égale à 0,1 mol de l'acide salicylique et N2 égale à 0,26 mol de l'anhydride éthanoïque et quelques gouttes d'acide sulfurique concentré après chauffage à reflux et les opérations de traitement et de purification, on obtient des cristaux d'aspirine de masse M expérimentale. La masse expérimentale de l'aspirine qui était obtenue à la fin de la réaction est 15,3 grammes. Calculer le rendement de cette synthèse, sachant que le réactif limitant est l'acide salicylique. Donc, le réactif limitant, c'est l'acide salicylique. Ils ont donné la masse molaire de l'acide acétylsalicylique ou bien l'aspirine. Très bien. Premièrement, la première question. Donnez le nom du groupement fonctionnel délimité par un trait pointillé fermé dans la forme topologique de chacune des molécules d'acide salicylique et de l'acide acétylsalicylique. Donc, si je prends l'acide salicylique, donc la formule topologique de l'acide salicylique contient, on a dit qu'il contient deux fonctions, la fonction OH et la fonction COOH. Donc, cette fonction
qui était remarqué ou bien entouré dans l'exercice. Donc, c'est fonction ou bien groupement fonction ou la groupe fonctionnel d'alcool. Hydroxyde ou bien d'alcool. Donc, fonction d'alcool, donc il s'appelle groupe hydroxyle. Bien. Alors, pour l'acide acétylsalicylique, donc la formule topologique de l'acide acétylsalicylique est la suivante. Donc, elle contient la fonction O, C, double liaison O avec le CH3 et le COOH. Donc, ils ont entouré cette fonction. Donc, c'est la fonction quoi? Fonction? Non. C'est fonction. Je connais Goulia, une fonction? acide. Quoi? C'est pas une fonction acide. هذه اللي مقطرينها هذه. Ester. C'est une fonction ester. Donc, on a R, C, O, O, R'. Donc, fonction ester. Vous voyez bien l'acide salicylique fait deux fonctions. Qui fait la fonction alcool, la fonction hydroxyle, et fait la fonction acide, les COH. Alors que l'acide acétylsalicylique fait deux fonctions. Fait fonction liée à ester, ou fait fonction acide. Là, l'acide salicylique. Très bien. Donc, là, pour la première question. Pour la deuxième question, citez les deux caractéristiques de cette réaction. Donc, vous remarquez bien que la réaction اللي عندنا في le schéma اللي معطيانا شنو هي؟ Donc, عندنا réaction ما بين quoi؟ ما بين l'acide salicylique plus l'anhydride éthanoïque. L'anhydride éthanoïque, c'est une réaction اللي كتمشي في le sens واحد, il va nous donner l'aspirine, donc ASP, plus quoi? Plus l'acide éthanoïque. L'acide éthanoïque. Donc, c'est une réaction de quoi? De l'estérification, comme on dit? Rapide, là? Donc, بس الآخر هذا. لأن réaction ما بين alcool وما بين anhydride. Donc, c'est une réaction rapide à total. Voilà, d'estérification. فيها باش كتبوها d'estérification rapide. Donc, le terme rapide a déjà كاين فيها le nom ديالها. Il possède les caractéristiques suivantes. Donc, غنديروهم بثلاثة. Donc, il était fonction réaction اللي هي total. En plus, réaction اللي هي rapide, comme dit le terme ديالها, et réaction en plus au niveau thermique, c'est une réaction exothermique. Très bien, exothermique. Bien. Alors, la troisième question. Voilà. Troisième question. Alors, ils disent que choisir parmi les montages suivants, le montage qu'il faut utiliser pour faire quoi? Pour réaliser cette expérience. Alors, qu'est-ce que vous disiez? Quel est le montage convenable? Donc, le montage numéro 1. Montage 1. Comment il s'appelle? Ce montage de quoi? C'est un montage de? Reflux. Chauffage à reflux. Montage, voilà, chauffage à reflux. Bien. Il a dit le montage numéro 2. ما فيها بس حنا غندوزو عليهم كاملين. Montage numéro 2. شنو هذا المونتاج؟ دونك شنو فيه؟ إلا رديتو بالكم فيه تما كاين في عندنا ديك ليغلوميير ولا لابو ديك لو بالون بحال دونك يعني عندنا ان سيستيم ديال الشوفاج ياك لا كالوت شوفونت. ابخي عندنا ان ريفريجيرون ا بول بحال هذا دونك بحال الشوفاج ا غوفلو. اون بلوس عندنا لو ريفريجيرون اللي كيدوز لنا فيه الماء. دونك هذه كدير لنا لا لو ريفريجيرون كيدير لنا هذا لو مونتاج هو اللي راه شفناه في الدرس الثاني بلوتو
الدرس الاول تاع ليستيريفيكاسيون قلنا elle sert à éliminer quoi? Elle sert à éliminer non, c'est pas l'eau. Donc elle sert à l'ester. Voilà, c'est le montage qui se met le montage de distillation fractionnée. Donc, distillation, montage de distillation fractionnée. نعم. Une réaction كتستعملو. هذا كيتستعمل pour éliminer l'ester pour avoir l'augmentation تاع le rendement, pour améliorer le rendement تاع l'estérification. ياك فاش كنصاوبوا l'estérification entre un acide et un alcool قلنا كنكون عندنا لو روندمون ديالها ضعيفه. باش اننا نوغمونطيو هذا لو روندمون شنو كنديروا؟ كنإليمينيو سوا الماء او لا نإليمينيو ليستير. او باش نإليمينيو الماء كنستعملوا لو مونتاج ديال ديستيلاسيون فراكسيوني ياك. وباش نإليمينيو الماء كنستعملوا واحد لو مونتاج اللي قلنا سميتو مونتاج دو ديستارك. الى الشين يوتيوب اللي بارطاجيت معكم واللي عندكم كتمشيو ليها راه غتلقاوني موضح لكم كلهم. عاطيكم فلو شنو هو لو رول ديالو، شنو هي ليوتيليتي ديالو. وعندكم فيديو اخر كيتكلم على لو مونتاج تاع ديستيلاسيون فراكسيوني، امتى كنديروها، كيفاش كدار، شنو هما لي زاكسيسوار ديالها وكيفاش كنخدموا بها. وعندكم تروازيام فيديو اللي كيتكلم على البرانسيب تاع لو مونتاج ديال ديستارك، كيفاش كيإليميني لنا الماء. واضحه هادو؟ دونك حاولوا ترجعوا لهم راه غتلقاوهم تما كاين باش تفهموا كيفاش كيدير. الوغ ما علينا ندوزو لو مونتاج نيميرو 3. مونتاج 3 هاد لو مونتاج 3 اش كيدير لينا تما كاين مونتاج نيميرو 3. Montage numéro 3, c'est un montage de quoi? Éliminer l'eau. Montage de لا ماشي هذا c'est un montage de l'hydrodistillation. Donc ce montage اللي هو كلاسيكي عادي كدير هنايا للشوفاج واللي درتوه في السانكيام l'hydrodistillation. هذا كدير داك لو ميلونج رياكسيون ديالك في هذا لو بالون ابخي ليبوليسيون كيولي عندك لا فابور كيطلع لا فابور كيدوز في هذا لو تويو ابخي كتوقع له ريفخواديسمون وكتشدو هنايا ما كيرجع حتى شي حاجه لهنايا. بار كونطر عندك الديستيلاسيون فراكسيوني دونك كاين شي حاجه اللي كترجع هنا وشي حاجه اللي كتمشي لنا لهنايا دونك كتسيباري لي دو. هذا سي ان مونتاج دو هيدروديستيلاسيون. هيدروديستيلاسيون الوغ بالنسبه لنا حنايا لو مونتاج اللي هو غنخدموا به هنايا سي لو مونتاج كوا سي لو مونتاج ا روفلو ولا لا؟ très bien donc on doit choisir يعني بالنسبه لك حنا حاولنا نشرحوا كل شيء هنا شنو كاين ياك. كاين مونتاج الاول الثاني الثالث كل واحد اش كيتسمى ولكن لا كيسيون نو دوموند كو دو دير كون دوا utiliser le montage on choisit on travaille par le montage numéro 1 qui était montage de chauffage à reflux. C'est bon. الخط واضح يا شباب ياك؟ يعني كتقرا لكم تما كاين Monsieur, نعم. monsieur pour le montage 1, pour éliminer. رفع الصوت ما كنسمعش مزيان. Monsieur pour éliminer l'acide, le montage 1. لو مونتاج لا مونتاج غوفلو حنا قلنا ها هو ندوز السؤال انت كتجاوب على السؤال الرابع. قالنا كاين لانتيغي ديال الشوفاج غوفلو. دونك شوفاج ا غوفلو قلنا عنده دوز ياك deux objectifs اللي كنديروهم pour le montage ou là on utilise le montage ديال le chauffage à reflux pour deux objectifs. L'objectif الاول قلنا elle sert à augmenter la vitesse de la réaction. donc هنا عندنا augmenter accélérer la réaction يعني accélérer la réaction voilà ou éviter la perte de quantité de très bien. donc éviter deuxième rôle c'est pour éviter la perte quoi de quantité de matière quantité des produits ou des réactifs voilà de matière ديال le mélange matière. donc هذا هو اللي كنحتاجوا فيه le montage à reflux ou bien le rôle ديال. alors من بعد عندنا 5 ما فهمتش علاش. ارفع آية الصوت ديالك مزيان ما كنسمعش مزيان. وي آية
واخا أستاذ. مسيو عافاك بغيت نسقسيك علاش اخترنا لو مونتاج 1 ماشي لو مونتاج 2؟ ما سمعتكش عاود الصوت مزيان باش نسمع. هضر اي بجاه قرب شويه المايك ولا شي حاجه حيت صوتك كيتسمع قليل. حتى نتوما كتسمعوها ضعيفه ياك. آه مسيو بحال السلمى. علاش اخترنا لو وي مونتاج 1 ماشي لو مونتاج 2؟ علاش اخترنا لو حيت مونتاج قلنا 1 ماشي لو حنا مونتاج شوف 2؟ مزيان. دونك الا رجعتي للنص تاع التمرين الفوق راه قال لنا تما كنستعملوا كنديروا هاد لو مونتاج ديالنا. pour réaliser cette الا قريتي في التمارين فوالا راه قال غتلقاي في التمرين في النص ديال التمرين مكتوبه فيه تما كاين لاسيد اسيتيل ساليسيليك او لاسبيرين بو اتر سينتيتيزي او لابوغاتوار ا بارتير دو لا رياكسيون انتر كذا وكذا الى نيدريت اون اوتيليزون لو شوفاج ا ريفلو. شتيها راه قبل من داك الاطار اللي فيه ليكواسيون مكتوبه كاينه واحد الجمله مكتوبه فيها ياك بروميير بارتي. شوفي السطر الاول ديال بروميير بارتي السطر الثاني غتلقاي مكتوبه اون اوتيليزون لو شوفاج ا ريفلو سولون ليكواسيون سويفون. واضحه فهمتي؟ وي مسيو واضحه شكرا. صافي العفو. Alors après on va continuer l'exercice. Donc question numéro 5, on a dit que on mélange ou bien on introduit dans quoi? Dans un fiole jaugé. Donc ça le fiole jaugé il y a dit 0,1 mol d'acide salicylique et 0,26 mol de l'anhydride éthanoïque et quelques gouttes de l'acide sulfurique concentré. Après chauffage à reflux et les traitements de la purification, et on obtient des cristaux. L'aspirine dans la masse est égale à 15,3 grammes. Calculer le rendement. Donc, شنو عندنا؟ غادي نصاوبوا l'équation ديالنا. عندنا l'acide salicylique ولا اللي هو كيلعب لي الدور تاع الكحول مزيان زائد لانيدريد اللي هو لانيدريد ايثانويك. اش كيعطينا هنايا؟ رياكسيون توتال كتعطيني لاسبيرين اللي هو الاستر. دونك اسبيرين زائد اش لاسيد éthanoïque. Donc je vais faire le tableau d'avancement. Je fais seulement l'état initial et l'état final puisqu'ils n'ont pas demandé de tracer le tableau d'avancement. Donc je limite sur l'état final et l'état initial. Alors l'état initial, j'ai N0 de l'alcool, N0 de l'anhydride et 0 de l'aspirine, 0 de l'acide éthanoïque. C'est une réaction totale. Donc on a à l'état final N0 de l'alcool moins X max, N0 de quoi? De l'anhydride moins X max et le X max pas X max ici. Bien, alors qu'est-ce qu'on va faire? On a dit que le rendement de cette réaction R, c'est égal à quoi? Égal à N expérimental sur N théorique. Alors le N théorique, N expérimental, il y a X final et le N théorique, il y a le X max بالنسبة لنا. Alors إلا شفنا هنايا الرياكسيون ديالنا هنايا عندنا le X final à quoi est égal? C'est égal la quantité de matière تاع l'ester اللي هي de l'aspirine à l'état final. Expérimentalement اللي هي N expérimental اللي لقيناها à la fin de l'expérience تاع من تاع لاسبيرين. اش كتساوي لي هاد الان اكسبيريمونطال؟ كتساوي لي لا ماس تاع لاسبيرين اللي لقيناها اكسبيريمونطال ديفيزي بار لا ماس موليكولير تاع لاسبيرين. فوالا اذا غنرجع نكتب اكس فينال ديالي في هاد الرياكسيون اللي هو ديجا راه سا رياكسيون توتال. غتقول لي علاش انه خدمتي الساد اكس فينال هو راه رياكسيون توتال؟ نقول لكم لاننا كنديروا اكسبيريونس هنا كنديروا لا سينتيز. وكما قلت لكم ديك المره ملي كتكون انت خدام في لا سينتيز راه ولو عندك تيوريكمون رياكسيون توتال مي ما غتلقاش عندك اكس ماكس راه هي اكس فينال ديريكتوم لان اكيد داك الماتيريال اللي تتخدم به على حساب لا
لا بروسيدور اللي كتخدم، واش انت حريفي ولا ماشي حريفي، واش كتضيع ولا ما كتضيعش، بالاضافه لدوك الاواني اللي كتستعملهم راه غتبقى لاصقه فيهم شي شويه. اذا سي سور غادي ما تكون عندك لو روندمون ما عمره ما غيوصل لك ل 100، يعني لو طو ما عمره ما غيوصل ل 100، وانما غيكون اونفيرون تقريبا كدا و90 نوصلوا ل 80 ل 90 ل 95 الى اخره. دونك الاكس فينال هي هذه. اش غتعطيني؟ غتعطيني هي لا ماس اللي قال لنا ديال ستار، دونك سي 15,3 divisé par la masse moléculaire de l'aspirine اللي هي 180. شحال خرجت؟ شي واحد يعطيني النتيجه. 0.085. 0.085 مول. الوغ الا مشينا لان ولا الاكس ماكس، شحال هي الاكس ماكس؟ قلنا غتكون جوج الحوايج، يا اما انها تكون ان تاع الكول اللي هي ان 1 تاع الكول اون دو لاسيد ساليسيليك، يعني هي ان تاع لاسيد ساليسيليك هي 0.1 مول، ولا اكس ماكس 1 اكس ماكس 2 غتكون عندنا شحال؟ هي الان تاع من تاع لانيدريد. الوغ ان تاع لانيدريد شحال؟ هي ان جوج ياك، اي دو لانيدريد اللي هي 0.26 مول. دونك سي جو كومبار هاد لي دو اكس ماكس غنلقاو كون كونكلوزيون بان الاكس ماكس ايغال 0.1 مول، ياك هي صغيره. اون فيت هما راه عطاوهم لينا، قالوا لينا باش الا ما فهمناش حنا شنو نديرو، قالوا لنا في التمرين باللي calculer le rendement de la synthèse sachant que le réactif limitant est l'acide salicylique. ça veut dire هو الكول اللي كيلعب هي الدور تاع الكول في هذه الوضعيه. من بعد غادي ندير دابا لو روندمون ديالي ار. اشنو غيساوي؟ ار كيساوي لنا قلنا هو لو طو، سي لو اكس فينال ديفيزي بار لو اكس ماكس. الوغ لو اكس فينال ديالي هو لقيناه 0.085 و الاكس ماكس ديالنا لقينا هو 0.1، دونك صافي الا حسبتو هي 85%. و سي تو طافي نورمال عندنا الروندمون اللي كيمشي لنا ل 85% حيت كنديروا لا سينتيز. اما او نيفو تيوريك راه غنلقاو رياكسيون بويسكو توتال غنقولوا اكس ماكس سي ايغال اكس فينال ايغال اكس ماكس كوم لا رياكسيون توتال، دونك تو ايغال 1. ولكن في الاكسبيريونس حيت حنا قلنا كنديروا الصناعه هنا، خدمنا ب 0.2 و 0.1 و 0.26، ولكن راه ضاع لينا شي حاجه في دوك الاواني اللي استعملناهم في الخدمه ديالنا حنا في التجربه. يعني في المصنع انت اكيد ملي كدير الصناعه ماشي دخلتي مثلا عندك وزين بغيتي دير غا وزين مثلا ديال الخياطه، ماشي كاع الثوب اللي شريتيه كله كتصنعو، فهمنا؟ اكيد ملي انت عندك شريتي واحد شوف عاد نتوما مثلا البنات ولا الاولاد شريتي شي ثوب بغيت تخيط على الجلابه، اكيد غيشيط لك منها. شريتي ثوب مثلا 2 متر ولا 3 متر باش تخيط جلابه، ما غاديش ديك 3 متر تستعملها كامله، اوتوماتيكمون غادي غتبقى شي حاجه اللي هي ديال الشيت اللي كنسميوها داك الشيت. هذاك الشيت اللي كيضيع لنا حنا راه هو اللي كيضيع بسبب الخدمه ديال التجربه واش كنمانيبيلوها مزيان ولا ماشي مزيان، ثم دوك اللي كيبقى لاصق لينا في الاواني ديالنا حيت كيدوز من بزاف تاع المراحل هذه. سي كلير شباب؟ عيت راه اكيد هذا الشيء علاش كنحاول نديطاي معكم، لانه نتوما قلنا في الدرس رياكسيون توتال ولكن لو روندمون خرج لنا 85. غتجيو مع راسكم غتقولوا ويلي واحنا الدرس قال لنا رياكسيون توتال دونك خاصنا لو طو تساوي واحد. هنا ما خرجتش لنا واحد، راه سي با اون رياكسيون توتال، لا راه رياكسيون توتال او نيفو اللي هو تيوريك. يعني اون فيت ملي كنخدموا تيوريكمون شنو كتوقع، ولكن بويسكو كنخدموا في الاكسبيريونس كنخدموا في لا سينتيز راه حنا في لا رياليتي في شي اورغانيك كنحسبوا. يعني شحال لقينا حنا؟ لقينا لا ماس اكسبيريمونطال لقيناها 15.3. دونك فملي كنديروا لو روندمون هي لا ماس اللي لقيناها افيكتيفمون على لا ماس اللي غنلقاوها تيوريكمون. دونك فديجا عندي روندمون اللي هو طالع. الى نفس الاكسبيريونس ونفس المونتاج الا عطيته لشركه اخرى او لشي وزين اخر وقلت لهم صوبوا لي بهاد لي كونتيتي وكانوا كيحري فيا مزيان، غيطلعوا لي هذا لو روندمون عوض ما وصلت لي 85 غيعطيو لي هما 95. اذا سيتي كيستيون ديال يساجي دون كيستيون ديال لا مانيبيلاسيون تاع ليكسبيريونس بلوس هذاك لي مويان اللي كنستعمل. الوغ ندوز للتمرين الثاني الا ما كانش شي سؤال. الله يرضيكم.